گیل قصه امشب قصه زکن قصه آشتی کنه نویسا و اجرا جواد اصغری رشتی گویشنده دیچین و چین جواد اصغری برنامه گیل قصه کانال میان جمو جوره بوسته سلام. امروز هم سعادت بوسته که ایتد داستان خدمت عزیزان گیل قصه کانال عرض بکنم که امیدوارم شما رو خوش برید. آقا سلام، ببخشید امروز نوبت زکن قصه، امروز چهارشنبه، بزرگان قصه پیشبین تعیین روز شنبه. خب پس شما فعلا تشریف ببرید، بعدن پیشبین ما بگیرید. چشم. آخر زکن امروز از حضور شما مرخص که من یعنی گلمون اشاره قصه با ایزان مثل اینکه آقلمون نوبته زکن قصه با من می روز فراموش بودم. انشالله شنبه خدمت شما رسم با اجازه. خب زکن جان انشالله که شما حال احوال خوب بباشید. بزرستم لیعشن ترفقشم که بنشتم ایتا خورم آب و هوا جنگل میان، خیلی زمات بود که حیوانان همدیگر مره ساق و سالم خوش و خوشحال زندگی بوده. از جنگل کنار ایتا برکه یا او سل نبو که زمستانان که کویان جور برفان عبا بستید ایتا کچیدن روخان امره راوی بستید او سل میان و اون میان جمع بستید. تا بستن که ببوستو گرم آزمت فرسه حیوانم بدید که سل میان آب خیلی کما بسته رو تا بستن داره دور بره الف کله چمانن زرده بندرید هموتن تعجب بکنید. او پیسخالی آب هم پیچک بود، یعنی هر کشوی اوی آب بخوره اوشان جانه چسبسی. علت چیسه؟ از جنگل میان ای پیچه اوشانتر ایتا فیلم خوزاک امره تکو تنها ایتا بوش زندگی بوده. چی باسی؟ شیر باسی. چره؟ چون که روبا بامو بود شیری بجه اون فیتا دبو گول بزی و بگفته بود شیر جان شما سلطان جنگلی. فیل چون جو شما یوغورتر و زوردارتره فردا پس فردا حیوانان اون شمیجه سلطان جنگل چه کنیدی باز اون هر مالک کسی شمی گوه گوش نخواهی بودن. شیرم بیچاره فیل جو خوشان جرگه بیرون نبوده بود. دانید زکن جان چلی رو با اکار فیل امره بوده. آخر این روز فیل ایتا درخت کنار سایدیمه خوره خفته بود استراحت بدنده بود. رو بازا های بوشو بود اون دوش رو بینیشته بود بیجیر بوشو بشو بود مثلا قصی بازی بکنه. ایوارکی فیل جو خواب بیریشت راستا کی بست خواب فیل پلیدانه بوده. رو بازا جو فیل دوشو جور بکف بیجیر رو اون پا بشکفت. رو با فکر بگوده بود که فیل اون زق پایا انقص لغت بزی بشکنی یا اون خودش خورتم امرا زخمی بکوده. هنه باستی رو با فیل امرا دشمن ببسته بود. اما نرسی که میمون جدار جوری اون زق کردکار فندرستی. هرچی هم رو بایا بگفت که بیچاره فیل تقصیر کار نیه رو با قبول نگوده که نگوده. خلاصه زکن جان
همتن تصمیم بگیرید که بفهمید چرا سل آب خوشگوان داره. اشکال چه کویسته؟ راه نکفتید کویانه تره. بدینید شاید کویان جلو برف تمام بسته. خلاص موش، خرگوش، روباه، شیر، پلنگ، پیچه، میمون، خرس، خوب همه راه نکفتید کوی طرف. وقتی فرسید کویجا بدید که کویان جوری پر برف، خیلی هم برف نایه. پس چرا همه سل میان آب کم داریم؟ شیر بگفت هر روخانه رجا جوکو کنن بگیریم بشیم تا سل کنن. خلاص راه بشوید تا فرسید ایتا جگه و خب داره بسید که بله دو سه تا پلیدن سم به کفت روخانه میان و روخانه آب رایه دوسته داره. آب سنگ پوش دگز بگوده بود و یه جمع بسته بود. پیده خرس هرچی زور بزی بیدید نه خیر نه تنه سنگان جوکوی جاسه اصلا تکم بده. مگفت نه خیر می زور فان رسید سنگا تکم بده. حتما امسال تابستان زمین لرزه که با مبو هو زمان سنگان بشکفتید جوکو جوری گره خوردید بکفتید همه روخانه رای دوستید. شیر بگفت پس چی وزی بکنیم؟ همه کار چی وزی بکنیم؟ خرس بگفت کار پلیدن فیل. اونم که خیلی زمات شیر امرا غاره شیمی امرا غاره. میمون که اوشانی بچه دار سر و شکستی و اطرف شویی بگفت اگر شیرجنه دیر روبا گبو گولا نخورو فیل مرا آشتی بکنه فیل بای ایه تنیم اون زور امرا سنگا جروخان سر او سنیم نیبیره جبی آبی هموتان هلاکه. خرگوش بگفت شیر جان اما دانیم شما همیشه سلطان جنگل ایسی. بیا بزرگی بکن ایتا معذرت خواهی که جشم سلطانی چیزی کمان نکنه. بیا بشیم فیل خانه بر شما اما مشکل بگونه اما مشکل اونو بگو حتما ایه اما را کمک بکنه. خلاص اجنایی بشوی فیل خانه برو شیر و فیل ایبچه همدیگر مرا گب بزید و بازون همدیگر مچی بدهید و کشک ایفتید و اشتی بکده پسی با موی روخان کنه. میمون با شکست ایتا رزدار جوری و ایتا پلیدن رزه فاکشه بابرد بیجی رو بگفت رزه امرا سنگ کمره دویدیم فیل زور که جهمه اما بیشتره اونا فاکشه اما هم کمک بکنیم اجنایی سنگ حال بودیم جروخان صرف فاکشیم بجور. خلاص جا ابلکو یا هولا پشت بگیر بشو تا خرس و شال و شیر و پلنگ و موش و خرس و کوک و خرگوش فیلم خوب بودم امرا و الباقی حیوانانم سنگ حال بدهید و بابردید روخان کن زمین سر بنهید. روخانه آبم که سنگ پشت جمع بسته بود اون را مازه هست ایوارکی کول شور راو دگب جنگل سرطه ده. خوبه که بقامسته فیل ایتا مهربان حیوانه خودش اشتباه بوده بود پشیمان بسته و فیل چه شکر بود و خوشن امرا اجنایی دست کلا زنان را دکفید خوشن جنگل طرف تا سل تازه آبا نوشو جمع بکنی. تا ایت روزی دیگر ایتا چهارشنبه دیگر ایتا قصی دیگر خدا شماره بدره. گیل قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم. شیمی روزگار خوش.